جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبی گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ پہلی لوٹاں کمکے شنکاری ءَ کہ مئے گوشداروکے زنگ و شکایت کہ آواز صاف نہ، گڑا ما آئی ءَ را چیک کنگ ءِ ہاترا کمکے مارا ٹائم لگے، تو ما مجبوراً یک سوتے دا، دانکہ ریڈیو ءِ توار صاف و سلہی شمئے گوشاں بیتیں۔ بلے من نزاناں ما و ریڈیو ءِ توکا ہاں، ادا و آواز سک صاف ایں۔ نوں من نزاناں شمئے حد و حبیلاں اے آواز چون ایں۔ اگاں شما بجلی ءِ انچیں جاگہے آئے، گڑا بجلی ءِ جاگہ چہ کمکے دور بہ بئے و ہما جاگہ کہ اکوپمنٹ ایراں، ہما جاگہ کہ تار ایراں، آودا ہم وتی ریڈیو ءَ چست بکنے۔ بلے بازیں انچیں مردم ہستاں کہ آ نہ رواں دگہ جاگہاں، بلے جاگہاں بدل بکنے، بوت کت کن کہ آودا یک ڈسٹارشنے کیتیں، یک ما بگوشاں کنفلکشنے کیتیں، یک ڈسٹرب کنوکیں چیزے کیتیں کہ آ ہمے چیش انت، میگنیٹو ویو کہ گوشگ باں خالد، ریڈیو ءِ میگنیٹو ویوز گوشگ باں، گڑا اے چو کہ کریئیٹ باں، بزاں جوڑ باں، گڑا آہانی پدا اگینسٹ ءَ لہتیں چیز ہستاں کہ آہاناں پروشاں، آہانی اثرا دور دیاں۔ نوں اے میگنیٹو ویو ءِ کار ہمیش انت کہ یک مقناطیسی یک ویوزے کہ آ فریکوئنسی جوڑ کن، آواز جوڑ کن، پدا آواز ءَ ڈنا کشیت و دومی ریسیور ءِ ذریعہ ءَ ریسیو کنگ بی، گوشدارگ بی، اشکنگ بیتیں۔ و ایشانی درمیان ءَ یک ڈسٹارشنے کہ کیتیں، گڑا آ ایشانا ختم کن، ایشانا پروشیتیں۔ و جہد بکنے، وتی جاگہاں بدل بکنے، بوت کت کن اے مسئلہ ایں۔ و ریڈیو ءِ توکا ہچ وڑیں خرابی نیستیں۔ پدا کسانیں شنکاری نزوریں۔ نوں بچا، ما دائما ہمے گپا جنیں خالد کہ چینی ٹریکٹرے ما ٹالوکی سائیکل ءِ سرا ایرا ٹوچن کیں بی ناممکن ایں نا۔ نوں لہتیں چیزاں نہ باں۔ نوں ما بگوشاں، مئے اے کسانیں شنکاری اے، اے کسانیں شنکاری چو مزنیں شنکاری ءِ وڑا آئی ءَ را ہچ کار مکن، گڑا آئی ءَ را لازم لہتیں بیریئرز بنتیں، لہتیں رکاوٹ بنتیں، لہتیں چیز بنتیں کہ آئی ءِ دیما ہڑانک دور دینت و آئی ءَ را ڈسٹرب کناں۔ بلے اے کہ جاگہ ءِ نندوکیں مردم چہ منی لوگاں چہ پیسر تراں ایشی ءِ لوگ، نوں منی لوگ کمکے دور تراں، بلے ما رواں ریڈیو ءِ جاگہ بدل کناں، اودا بالکل انچیں جاگہ برے برے منی حد و حبیلاں کہ ایر بیتیں، اودا ہم صاف۔ خیر، بل آئی ءَ حضور ایشی ءَ کہ ما شمارا گوشیں تاریخ ءَ، ما شمارا گوشیں روچ ءَ، ما گوں شما، جی ہو ہستیں پروگرام، کہ جستیں پروگرام ہستیں، ما گوشاں ہو ہستیں، بلے منی آواز شاید گوں تو سر نہ بوگ ءَ۔ پرچہ کہ مزنیں شنکاری ءِ گوشداروکیں مروچی یک رندے پدا مزنیں شنکاری چپاں مور بوت۔ آئی ءِ بازیں سبب ہستاں، ہراب بھی نہ ایں، دگہ مسئلہ بھی نہ ایں، بلے کمو ٹرانسمیٹر ءَ دگہ مسئلہ نہ ایں، بلے مئے لہتیں کمزوری، لہتیں چی ہستاں، مجبوری ہستاں، بلکہ نہ کمزوری نہ، مجبوریاں۔ مئے مجبوریاں کہ ما ہمے مجبوریانی ردا گڑا وتی شنکاری ءَ شنگ کت نہ کنگ ءَ نہ ایں، بلے انشاءاللہ گمان ہستیں زوت کہ ہستیں اے مسئلہ، اے جیڑہ حل بیت۔ آپ، مستریں مسئلہ آپ ایں۔ نوں ما بگوشاں کہ ٹرانسمیٹر آپ لوٹی۔ شما گوشے کہ اے دگہ وڑیں گپے۔ جی ہو، مئے ٹرانسمیٹر ءِ آپ ءِ مسئلہ ہستیں کہ آپ ءِ مسئلہ، آئی ءَ را آپ نہ دیئے، گڑا آئی ءِ رکاوٹ سک باز بنتیں۔ نوں آپ ءِ کیس مرچی باندا حل بوگا ایں، ایشو حل بوگا ایں۔ نوں ہمے مجبوری ءِ تحتا کہ ما روچے چلائینیں، روچے نہ چلائینیں، بلکہ نہ روچے ما کسانیں موٹرے یا کہ آ بلاہیں ٹرانسمیٹرے، آئی ءَ را ما آپ دیں، گڑا آپ بے کساس آپ وارتیں۔ نوں آئی ءِ واسطہ ہما 3 انچ ڈایا او کہ استیں 3 ہارس پاور موٹرے کہ آ ما بچاراں کہ واٹر سپلائی لگتا ہمینچکیں موٹرے، گڑا آ تقریباً 3-4 گھنٹہ بتری، بچلی، نوں چالو بہ بی، نوں گڑا آئی ءِ گیج آپ ءِ برابر بی۔ نوں کسانیں پدا مثال ہما چینی ٹریکٹر گوں ٹالوکی سائیکل بی، نوں کسانیں موٹرے چے کت کن، یک روچے اگہ چلائینیتی دومی روچا پدا آ نندیتیں۔ نوں انشاءاللہ اے مسئلہ زوتاں چہ زوت حل بی، ما پدا ریگولر ٹرانسمیٹر ءِ گوما یا ریگولر ٹرانسمیشن ءِ گوما۔ ٹرانسمیٹر گوشاں مشینری ءَ را، ہما اکوپمنٹ ءَ را، و ٹرانسمیشن گوشاں ہما شنگکاری ءُ نشریات ءَ را۔ اے دو چیزاں اے مارا پہمگی ءُ سمجھگی آں۔ یکے ٹرانسمیٹر ایں، یکے ٹرانسمیشن ایں۔ چو گندگ ءَ دوئیں یکے وڑا ہاں، او دگہ یکے ءَ را ما گوشاں، ٹرانسمیٹر لائن نہ بیتیں، ٹرانسمیشن لائن بیتیں۔ او ٹرانسمیشن لائن کجا لائن ءَ گوشاں؟ ہما کہ بجلی ئیگ ایں۔ ہمودش کہ بجلی در کیتیں گرڈ اسٹیشن ءَ، آئی ءَ را ما گوشاں ٹرانسمیشن لائن۔ آئی ءَ ٹرانسمیٹر لائن پدا ما نہ گوشیں۔ اور ریڈیو ءِ توکا بھی دو ٹرمالوجی ہیں کہ نزی نزیکیں ہمساہگیں دو لفظاں اور ایشانی اے چے ہستیں۔ ما نوں کائیں تچک تچک تاریخانی نیمگا۔ مرچی اسلامی ماہ جمادی الاول ءِ 7 تاریخ بوتا، 1445 ہجری بوتا اور مروچی روچ بزاں چارشنبے ہیگیں اور 22 نومبر 2023 سال انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا ایشی شنگ کنائینگ ءَ انت خالد سہیل بلوچ و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ چوشکہ آپ ءِ گپ کہ بندات بو گڑا آپ ءَ چہ بنداتے کنیں۔ گڑا آپ یک بنکی ضلورتے بنی آدم ءِ، بلکنا ہر شے ءِ، بلکنا ہر چیز ءِ بنکی ضلورت آپ گوشگ بیت۔ ابید چہ آپ ءَ ناپاکی بی، ابید چہ آپ مہ بوتیں صفائی نہ بوتگا، او سلی کہ مہ بوتیں آپ ہم نہ بوتگا۔ نوں اے دوئیں یکے دومی ءَ گوں لازم ملزوم آں۔ نوں آپ کجا کجا کارمرز بی؟ پہ گد ءِ شودگ ءَ کارمرز بی، پہ دپ ءِ دپ ءِ گل گل کنگ ءَ ہم چے بیتیں، گدانی پہ شلاپگ ءَ ہم کارمرز بیتیں، کشار ءِ مینگ ءَ ہم کارمرز بیتیں۔ و انچو کہ ما ٹرانسمیٹر ءِ نام گپتگ ءَ کہ ٹرانسمیٹر، ابید چہ ٹرانسمیٹر ءَ ٹرانسمیشن گڑا شنگ و تالان نہ بیتیں۔ نوں آئی ءَ را ہم آپ ءِ ضرورت پشت کپیتیں۔ بلکنا اے کوہاناں ہم آپ ءِ ضرورت پشت کپیتیں، اے دلوت و حیوان و جناوراناں ہم آپ ءِ ضرورت پشت کپیتیں۔ و ہمے سبب ایں، ہمے وجہ ایں کہ سرزمین سے حصہ آپ انت و یک حصہ خشکی انت۔ آپ ءِ قدردانی کنگ المی ایں۔ و انچو کہ گوات بنکی ارزشتی داری و ہمے حسابا آپ ہم بنکی ارزشتی داری۔ ہندوستان ءِ افغانیں حاکم گوں شیر شاہ سوری ءَ جنگ ءَ بزاں ہمایون ءِ ہما لشکر ءَ را پروش وارت۔ گڑا ہمایون تتک و پہ آپ دست بوگ ءَ وتی اسپے بلکنا ہما گنگا ءِ کور ءَ مان پرینت۔ بلے چہ اسپ ءِ سرا لگوشت و آپ ءَ کپت۔ گڑا ہمے دمان ءَ نظام نامیں آپ کشے ءَ گوات آپ ءَ پریں یک پوستے، گوات و آپ ءَ پریں یک پوستے ہمایون ءِ نیمگ ءَ شہارت و تیلانک دات کہ ہمایون ہمے پوست ءَ داران ءَ چہ آپ ءَ آ دست بو۔ وہدے کہ ہمایون ءَ چہ آپ ءَ چہ گوست و آئی ءَ نظام ءَ را گوانک جت و گوشت کہ من ترا پہ یک روچے بادشاہی ءِ تہت ءَ نادیناں۔ ہبر کت و شت، بلے وہدے کہ ہمایون ءَ وتی تہت و تاج گپت و پدا ہندوستان ءِ بادشاہ بوت، گڑا ہما نظام ءَ دل ءَ گوشت کہ چاراں باریں ہمایون ءَ وتی ہما کول یات انت یا کہ ناں۔ گڑا نظام ہمایون ءِ ہما دربار ءَ روت ءُ شت، گڑا ہمایون ءَ کہ چم چست کت انت و پجہ ءَ آورت، گوشتی نظام ءَ کہ بیا نظام، بیا، بیا ہات اللہ ترا بیاری۔ و منا وتی ہما کول یات ایں و من وتی زبان ءَ نہ وراں۔ بیا منی بادشاہی ءِ تہت ءِ سرا بنند۔ نظام ہمایون ءِ تہت ءِ سرا نشت و لہتیں ساہت ءَ پہ بادشاہی لیکگ بوت و اے دوران ءَ آئی ءَ دگہ ہچ نہ کت۔ البت پہ وتا و پہ وتی خاندان ءَ زر و مال ءِ یکجاہ کنگ ءِ حکمے کت۔ اے ڈول ہم بیتیں، بزاں ایمان شوت آئی ءِ، بلے آپ ءَ وتی حق ادا کت۔ نوں گوشداریں کہ پربندی نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، مئے گلیں گوشداروکے لائن ءَ جڑتا۔ وش اتکے عبدالباقی جاپان، اللہ ترا بیاری۔ شکریہ، الحمدللہ۔ عبدالباقی جاپان، تئی لک ہزار وار منتوار کہ تو مارا سرپدی دات۔ اے ساعت ءَ کہ مئے آواز گٹ و مگٹ ات و تو گوشگا ات کہ چیزے ہرتنگ پیداکیں، گڑا آ مسئلہ ہرا گیشی گیوار کت مئے انجینئر ءَ و آئی ءَ من لک ہزار وار منتواراں۔ نوں تقریباً آواز صاف ایں۔ جی، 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 واجہ، جی، واجہ۔ جی، جی۔ بالکل، تئی آواز تچکی ءَ صاف و سلہی ءَ پیداکیں۔ بلے۔ دریا ءِ نیمگا، سمندر ءِ نیمگا، پہ لانچ دریا ما روگا اتیں نا۔ گڑا سر یک جاگہے ءَ ما ریسٹ کتگ ءَ کہ ما لانچ ءِ انتظار ءَ، گڑا ما سر شپ ءَ تقریباً شپ ءِ 1 بج بو، منی ہاپ کتگ انت، منی سنگتانی تک ما دو مردم اتیں، آ دگہ درآمدیں مردم اتاں، مئے ہاپ کتگ انت، گڑا ما دومی مردماں گوشتگ کہ مارا ہاپ بدیے، و سر مارا گڑا آہاں قدیر صاحب آپ نہ داتگ نا۔ اڑے، بلے۔ تو ما سک، سر آواز پیداک ہے نا؟ جی، جی، بالکل تئی آواز پیداک ہے۔ جی سر، گڑا ما سک باز پریشان بوتاں، گڑا سر ما بیچارے ما نوں آ کہ سک باز، مطلب بے تاہیر آں۔ بلے۔ گڑا سر ما آستے آستے، آستے آستے شتاں سر، مردمی ہاپانا۔ جی۔ مطلب زنت و آپ ما وارت و نوں ما سر گڑا ما مطلب ہوش توکا اتکا کہ وتی ہاپ لذت و آپ یعنی کہ ارزشت سک بازیں، پرچا کہ بغیر ہاپا انسان بلکنگا ہچ ٹیمبا اور 1 گھنٹہ یا بھی ہم برداشت کت نہ کن کہ آپ ارزشت سک بازیں۔ جی۔ کہ آپ قدر و قیمت سر ما ہما وھدا زانت۔ جی۔ کہ ما سک باز تکلیف اتاں و سک باز تنیگ اتاں تو ما بس آپ نہ دا کہ انچیں مئے رہبند اتاں، اودا ما روگا اتیں کہ انچیں راہ اتاں۔ گڑا سر ما زانت کہ آپ ارزشت چکیں، چون بغیر آپ سر درچک بہ بی یا بنی آدم بہ بی یا کہ صفائی نیمگا بیائیں یا مال و مڈیانی بندگ نیمگا بیائیں۔ تو بغیر آپا چی ہچ وڑیں یعنی کہ مطلب تو کار کت نہ کنے۔ یعنی تو ناسرجم۔ سر آپ آرا زیادہ زوال مہ کنے۔ جی۔ مئے موٹر چالو انت تو آپ رچگا انت تو باید ما خیالداری بکنے۔ بالکل۔ ہما مردمان جست بکن، گوادر مردمان یا کہ بندنات مردمان جست بکن کہ آ سر آپ ارزشت و قیمت زاناں کہ یک ٹانکی آپ 10,000، 5,000 کلدار زورن تو میں ٹانکی اے کنا تو کم کم آپ استعمال کر سر آپ قیمت چون کہ ہر چیز قیمت ہما مردم زان کہ سر آئی کرا نیست ہیں۔ نیست ہیں، صحیح گوشے، راست گوشے۔ باز جوانیں یک مثالے، باز جوانیں یک درورے کہ ہر چیزے بہ بی، ہر شے بہ بی، آئی ارزشت و بستار ہما مردم زانت کہ آئی کرا آ چیز ناپیدے، آئی کرا نیست ہیں یا کم است ہیں۔ جی، لک منتوار، لک منتوار، وتی ہیلداری ءَ بکن۔ جی۔ جی سر، یک و دو بتل ہستاں، بلے من تو پرسنل پدا ماتا منا گوشتگاں، پرسنل سر مطلب پدا جی، ٹھیک ہے۔ جی، جی، گڑا پرسنل، پرسنل گوشے گوں شر ہیں، پدا گڑا ما ایشانا پدا پٹ و پول کنیں و پدا ما حسابا ایشانا گیشینگے جہدا کنیں۔ جی، جی، سلامت بات ہے، من طرف سے عزیز ڈولی، اب کل گوشداروکاں سر کال سہیل، سراسر لک لک سلام، سلامت بات ہے۔ ہست بات ہے، وعلیکم السلام، سلامتی پہ شما۔ عبدالباقی جاپان کہ آپ ارزشت و بستار بارہا باز جوانیں گپ جنگا ات و اے ڈولیں قصہ ہم بیتیں، باز مردم آپ گوشن کہ مانے۔ یک مردمے کہ تو درا شتے، ترا آپ یا تو طلب کو، ترا آپ گندے نہ دات نا، تو ہمیچو سرپد بوبو کہ ایشی توکا ایمان کمی است ہیں۔ و ایمان کمی یقیناً مارگ بی، زانگ بی کہ بے ایمان مردم آ کہ آپ نہ داں، گڑا آ بزاں بے ایمانی ہم باز کن۔ رمے پربندے نیمگا پدا کائیں، شمے ٹیلیفون کاہاں ہواری کنیں اور شمے میسج ہم یک و دو اتکگاں، آہاں بھی ہوار کنگے جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا مانا شمے کستر، شمے بیلی، شمے کستر پات قدیر واحد۔ مہدراں محکمہ موسمیات کارگس کارگل حالانی ردا باندا چہ سارتیں گوات کشی کہ آئی نام گوہریچ یا گورچی گوشگ بیت۔ او 24 رمسا گوریچ مکران ءِ بازیں دمگاں گوں ترندی ءَ کشیت۔ نوں یقیناً سوٹرانی کشگ ءِ ٹیم ایں، گرمیں آپ ءِ کارمرزی ءِ ہم ٹیم ایں۔ او آپ چہ زمستان بی، چہ گرماگ بی، آپ ورگی ایں۔ چونکہ مرچی ما آپ ءِ بابت ہم گپ و تران کنگ ءَ ایں۔ و ہمے دابا ما اندگہ گپانی سرا ہم گپ جنگا ایں، اندگہ بادشاہانی بارہ ہم گپ جنگا ایں۔ گوشنت کہ بادشاہی و حاکمی ءِ حرص و واہگ یک انچیں ہوسے کہ وتی و درآمداں نچاریت و پجہ اش ہم نیاریت۔ و اے ہوس ءَ ایوکا یک علاقہ، دمگ یا قوم و نسلے ءَ را نہ گپتا، بلکنا جہان ءِ ہر کنڈا ہمے بوتہ کہ روچ ءِ مروچی ہم موجود انت۔ مصر ءِ قدیمی بادشاہاں یا فرعوناں بگر اکادیائی، اسیریائی، ایرانی یا دنیا ءِ ایدگہ بادشاہاں چو کہ چین، ہندوستان، یونان، روم و ہر جاہ و ہر کجا ہمے بوتگ و پہ ظلم و ناروائی ءَ کس ءَ چہ باج نہ برتگ۔ ہبر پہ حاکم و بادشاہی ءَ بوتہ، گڑا یک ہبرے پہ حکم و بادشاہی ءَ بوتہ، گڑا پتا بچ پجہ نیاورتگ۔ او بچا پت، براتا برات ہم پجہ نیاورتگ۔ حاکم و امیراں وتی ہما کماندار و نزیکیں دوست و براہمدگ ہم مدام حاکمی ءِ ہوس ءِ وڑالاں داتگ انت و کشتگ انت و گار کتگ انت۔ و آہانی نیکی و ہزمت یا خدمت گزاری ء ہچبر آہانی دیما نیاورتگ انت۔ ہمے ظلم و ناانصافیانی سببا بازیں قوم و راجانی بادشاہی و حاکمی شتگ و گار بوتگ انت و جہان ء سیاسی، مذہبی و دود و ربیدگی نقش بدل بوتگ انت۔ بلوچانی ہمساہگیں قوم و راجاں ہندوستان ء مسلمان شاہ و سلطان و ایران ء بادشاہ یا شاہانی شاہ ہمے ظلم و ناحقیانی سببا پرشتگ انت و شتگ انت۔ ہمے حال مصری یا سیریائی یا چینیانی ہم بوتا یا رومانیانی ہم بوتا یا حکم و بادشاہی ء بوتا و ہندوستان ء کہ تاریخ و اوغانانی یا مغلانی بلاہیں شاہ و بادشاہی انچو شتنت و گار بوتاں کہ تاریخ نویس حیران اتنت۔ بلے اے پرشت و پروشانی مستریں سبباں یکے مذہبی دود و ربیدگی نارواداری و ظلم و ناانصافی ہم بوتگ و ایران ء یمن و عراق ء عربانی دستا کہ نوک مسلمان بوتگ اتنت، پروش وارت و ہماہانی دستا کہ صداں سالانی دورانا، ہم لہتیں سالا رند گڑا ایرانیاں ایشانا جت و ایرجیگ کتنت۔ و برے اے رومانیانا ایر دست کننت، برے ایرانیاں۔ نوں کہ ایشانی وارش کہ وش بوت، گڑا عربستان ء عربانی نوکیں اسلامی دین ء بلکنا منوگر ہم بوتنت۔ نوں بہر، اے قصہ بازیں جاگہاں ہستاں و بازیں جاگہاں گوستگاں، بلے چوشکہ ما آپ ء سر گپ جنگا ہاں، آپ بنی آدم ء بنکی یک چیزے۔ مئے گلیں گوشداروکے غالباً وائسے کنگا ایں، بلے باریں چے گوشی، چارن نے۔ اے پروگرام مرچی پدا گاراں سوبگینے۔ جی، بالکل، مرچی پروگرام گاراں۔ جستائیں مئے گلیں گوشداروکے، ما شمارا ہم اشکنائیں۔ مارا جستائیں کہ شمئے پروگرام مرچی نیاہگا انت۔ ایشی سبب ہمیش انت کہ ما پدا گوشاں آپ، مرچی آپ سر ما گپ جنیں۔ اگاں باندا بہ بی، ہم پدا آپ سر گپ جنیں، تاکہ شمارا ہم سرپدی یا صحیح سرپد ما بکنیں۔ انشاءاللہ کہ مئے مسئلہ زوتاں چہ زوت حل باں و انشاءاللہ کہ مئے مسئلہ گڑبنجانی انو آماچاں، بلے پدا یک رندے، پدا یک وشیں روچے کہ یک شریں ساعتے کہ شما مئے تواراں گوش داشت کت کنے۔ تنا وہدے تک شما ٹیلیفون کہ نیاہاں، گڑا ما رویں دیم پہ موبائلی کلوہانی نیمگا۔ مارا بنداتی رنگا کلوہ راہی کتا بانکیں سنگینیں گوہار شمع مسکینا۔ گوشی، وشیانی جمبر دائم شمئے سرا ساحیل باتنت۔ بلے رنگا نیشت انور، تئی آواز ما نوں ریڈیو ءَ دا واٹس ایپ ءَ تو کپگا ات ئے۔ مرچی زانے چونے، من ترا اے سرپدی دیں کہ کمکے تنگی ہستے مئے کرا، مئے اے نہ کہ مئے ٹرانسمیٹر خراب ہیں، مئے اے نہ کہ ٹرانسمیٹر چالو کنوک ہم نیست ہیں۔ اے کم، بلے ہستیں، ٹرانسمیٹر چالو کنوک ہم ہستیں، انشاءاللہ ٹرانسمیٹر ہم چالو بیتیں۔ او کمکے مسئلہ ہستیں کہ مئے موٹر خراب ہیں، آ موٹر سے آس پاور ہے، ایشی کیس ہم بوتا، بس یکیں ہفتگ یا دومی ہفتگ توکا انشاءاللہ کہ مسئلہ گیش و گیوار بیتیں۔ دو ہفتگ سر بو نا۔ دو ہفتگ آ نوں چون کنے؟ ماہیگ تو دو ہفتگ ڈنا کنے چون بی؟ صبر کن، واٹس ایپ پچ کن ترا معلوم بیت چہ کپگا ایں۔ ارے، من نہ کہیں نی پچ۔ اچھا، مرچی ما آپ ءِ ارزشت ءِ بارہ گپ جنگا انور جان، عبدالباقی جاپان ہم اتکگا۔ او تئی مہربانی کہ زی روچا بلکنا تئی نیمگا کمکے نزوری ہمے بوتا، مجبوری ہمے بوتا کہ نیٹ ورک نہ بوتا، کاردامی نہ بوتا، پمیشکا تو گوں ما جڑت کت نہ کتگا، تئی توار بندے اتکگا، ما واٹس ایپا ما سرپد بوتوں کہ تو منا گوش و داشتا۔ گڑا زکیں بن گپ ءِ سرا اگر تو گپ جنے ہم جت کت کنے، مرچینا ہم جنے جت کت کنے۔ جی سر، تئی ہزار مہربانی کہ تو مارا پروگرام ءِ توکا موہ دا و تو مروچی سکیں زیبائیں و ارزشت داریں سرحال ایر کتگ آپ ءِ بابت ءَ۔ جی۔ و آپ ءِ ارزشت و بستار ءَ تو ہمدا جت کنے کہ انچو گوشاں آؤکیں مردم کہ ہمے زانتکار گوشاں کہ آؤکیں اگاں عالمی جنگ بوت گڑا آ بیت صرف آپ ءِ سرا بیت۔ پر ایشی مستر وجہ ایش کہ دنیا ءِ توکا سائنس گوشی آپ ہم انچو بے دریگ و انچو مطلب بے احتیاطی استعمال کنگا کہ انچیں اسٹیج بوت کن کہ ہمے شیرکنیں آپ ءِ دنیا ءِ توکا کمی بہ بیت۔ و انچو کہ اے چیز انو خاص کر مئے علاقہ کم کم میزان میزان ظاہر بوانا کہ ہمے آپ ما کسان بیتگاں وتی علاقہ ءَ وارتا، مطلب آپ ءَ کہ ما گلاس ءِ توکا ایر کتگ گڑا آئی کو نمکیت ءِ مقدار مطلب کم بیتگ۔ انو ہمے آپ ءَ ما وتی گلاس ءِ توکا ایر بکناں، گھنٹے رند بچاریں یک گلاس ءِ بنا نمکیت ءِ مقدار سک زیادہ۔ ایشی مستریں ہمیش کہ ما آپ ءَ سک باز بے دریگ استعمال کنگ ءَ ایں، انچو بے احتیاط استعمال کنگ ءَ ایں کہ آپ ءَ ما سک شگالی کتا۔ او مارا انگہ مطلب ایشی انو چی نہ بوئی، اگہ وھدے کہ آپ کم بوان بی گڑا نوں مارا ایشی مطلب سرپد بی، ہمے چیزاں ما چاران بکناں، روان بکناں، مطلب دشت ایریا بہ کہ کلانچ ایریا بہ، وتی بانکیں گوہاراں کمکیں ما نزدیک چم چست بکنیں بچاریں کہ آہاں مطلب 2، 2، 3، 3 کلومیٹر وتی ہما آپ ءِ در بچایاں، پہ ایشی مستریں وجہ ایش کہ آنچہ آپ ءِ کمی ایں۔ او آپ ءِ ارزشت ءُ بستار ءَ اے مردم شاہ جوانیں وڑے ءَ زانگ ءَ۔ مروچی ما اے چیزا اگاں وتی اے چیزا رو کنٹرول نہ کت، وتی علاقے ءِ توکا آفار انچو بے درگ استعمال کت، بوت کم اے ہم سر انچو بیت۔ بالکل صحیح۔ راست۔ باز جوانیں گپ اتاں، شیرکنیں گپ اتاں۔ ما ہم گوش داشتاں گوں ہاموشی ءَ، مئے گلیں گوشداروکاں ہم گوش داشتاں گوں ہاموشی ءَ۔ گڑا زیکیں روچ ءَ تو سک گل بوتگ ات ئے کہ دیوان بوگ ءَ ایں، پروگرام بوگ ءَ ایں۔ زیکیں روچ استاں مکن، زیکیں روچ سک گل بوتگوں۔ تقریباً ما 12,000 مستاگ گپتا، نوں مرچی شپ من 12,000 واپس پر دئیگی، نوں من زر وارتگ، نوں زر چون بکنی؟ اے چون مستاگی کہ تو گپتگ وارتگ؟ اے حالا مارا بدے گوں۔ تو دو قدیر جان جستا مکن، اے مردم تو ریڈیو انچو شیدائی ہیں کہ تو ریڈیو ایشن بجبوگے حالا بدے ترا 1000، 2000 کلدار انچو اوشتگیں دستا کو دیاں، انچو ریڈیو شیدائی ہیں مردم۔ اچھا، تئی علاقے مردماں؟ اے سرجمیں علاقہ ءِ مردم ایشاں مطلب وڑے نہ وڑے در منی سر راہ دیاں کتگ، ایشاں دشتا بگر چہ کلانچا بگر چہ انکو برزا سجیں مردم مطلب ہر جاہ کہ تو روے ریڈیو شیدے ترا انچیں دست کپی۔ گڑا اے زر منا جوانیں بہرے جوڑ کتگ۔ گڑا منا و جلیل ءَ را گڑا بدی انت اے زراں۔ شما ہچ برے۔ اناں ما چی من گوشتا منی بچی ہم جوڑ داری بات۔ چلو، چلو۔ آ، شر، اے بلائیں جوانیں ہبرے کہ اے یک مہرے گوں ریڈیو ءَ، اے یک مہرے گوں وتی بلوچی زبان ءَ، اے یک مہرے گوں وتی چاگرد ءَ، اے یک مہرے گوں وتی ریڈیو ءَ۔ سلامت بات ئے، ہست بات ئے۔ باز جوانیں، سلامت بات ئے، تو حال مارا دات۔ کہ من نشتہ ریڈیو دی آواز گوش داریں، درست منی برات گوار سلامت بات، اللہ مدام سلامت بکن، سلامت بات ئے۔ جی، وش و وش دل و وش نام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے۔ دائما شات و گل و گنگلاں بات ئے۔ انور جان، لک ہزار وار منتوار گوں شیرکنیں گپانی۔ مارا شما مسکین میسج راہی کنگا ایں۔ شما مسکین گوشی کہ وشیانی جمبر دائم شمے سرا ساہیل بباتنت و آمین ثم آمین۔ باز وشی بوگا ایں کہ شما کوہنیں گشندہانی تواراں دوبر نوک کنگ و شنگ کنگ ءَ۔ انچوش گمان بیت کہ من دوبر ودی بوتگاں۔ جی ہو۔ واجہ تو راست گوشے۔ ریڈیو لین والاہانی نزیک بیت توار، ریڈیو لینانی کہ نزیک بی، لین والاہانی نزیک بی، لین نزیک بی، گڑا توار صاف نہ بیتیں۔ انچوش کہ منی ریڈیو انت کہ وہدے کہ من چولا رواں کنورجاہ ءَ، گڑا بانا گڑا توار سک ساپ بیتیں۔ و وہدے کہ لوگ، کنورجاہ، من نہ سمجھے تئی گپا را۔ تو گوشگا ئے کہ انچوش کہ منی ریڈیو انت کہ وہدے من چولا کنورجاہ ءَ باں، اچھا، کنورجاہ ءَ باں، گڑا توار سک ساپ بیتیں۔ و وہدے کہ لوگ ءَ باں، بزاں بان ءَ رواں، کہ اودا میٹر، بورڈ وغیرہ لگتگ انت، اگاں لین بہ بیت، گڑا توار گیژ، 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 گیژ کنت۔ و من ریکارڈ ہم کتگ، تئی سرا دیم دات، دیم دیاں، دیمی دیاں۔ جی، گوش بدار۔ لوگا تا چلا چنچو پرک استیں۔ گڑا نوں ادا گڑا ریڈیو ءِ قصور نہ، ادا گڑا تئی قصور انت کہ تو جان بوجھ کر کنگا ئے نا۔ پدا من ترا ہمے مثال دیں۔ گڑا تو ہما جاگہ ءَ چلا بنند، چلا بلکیں بجلی نیستیں، اودا شرتر آواز صاف بی، پرواہ نہیں، یک کلاک ءَ ہچ نہ بی۔ بزاں تو وتارا وت جیل کتا، بلے ریڈیو صاف سلے تو گوش دارے۔ اچھا، دیمتر تو گوشگا ئے کہ تاں چلا چنچو پرک استیں۔ نوں شما وت بگوشے، صحب 6 بجا بگر تاں بیگہ 4 بجا من چون چلا بوت کن؟ راست گوشی، چلا بلین بنندا و نندگ بیت نہ بیتیں، بالکل نہ بیتیں، گپا تو راست گوشے۔ من وتی ہما درائیں کاراں پشتا چنڈاں، بزاں یلہ کناں، چلا ننداں، گوش داراں۔ چوش کنیں، چوش کناں اے زمانگے شیدائی۔ عاشقی باز ہنر پرمائیت۔ واہ، زبردست۔ یک شعری رنگے تو گوشتا و کندگی ہم دیم داتا۔ شمع مسکین، اللہ ترا سلامت بکن۔ ہمے دابا گوما ہمراہداری کنگا انت مئے دوست و دوزواہیں گوشداروکے کئے انت؟ احسان اللہ چہ آسکانی تربتا چی مارا میسج کنگا ایں۔ گوشگا ایں کہ سر، منی یک چاربندے، کسانیں چاربندے، اگاں وہد بوت گڑا ضرور پروگرام ءَ ہوارے بکن، شاملے بکن۔ تو گوشے کہ روژناہیں چراگے، چراگے گوشے شپ بوتگ، روژناہیں چراگے گوشے شپ بوتگ، ارواہ مرادانی دلا گوشے کپ بوتگ، و چنچو سمبہتگ، چنچو سمبہتگ ات بالگتر، بیا کہ حال انت بالگتر پدا تباہ بوتگ۔ اللہ نگہداری۔ منی سلاماں تمام گوشداروکاناں، اگاں وہد بو گڑا یک سوتے پر بکن، چالو بکن۔ تاوان پہ چماں عشق، عشق سفر بمبور وڑا انت بالگتر۔ مسلم حمل توارے منی نزا، تاوان پہ چماں عشق سفر بمبور وڑا انت بالگتر۔ جی جہد کنے کہ مسلم حمل توارا تاوان والیں سوتا بیاریں تی گوشاں نادر بکنیں، بلے تاوانی میاہ پہ بالگترا، میاہ پہ بلوچستانا، میاہ پہ مکرانا، میاہ پہ بلوچاں و میاہ پہ مسلمانا، امت مسلمانانی سرا۔ بہرحال، ای سوت کہ درکیتیں تی گوشانی ندر بیتیں۔ مڑداراں، شمئے گپ درستانی وشاں۔ مڑداری گوشداروکاں، ریڈیو پاکستان تربت توار مراگش شنگ و تالان انت برمش۔ شوہاز اتگ مرادے منزل گسر کتگ۔ شوہاز اتگ مرادے منزل گسر کتگ۔ راہا نزاناں انگت مپتا سفر کتگ۔ تئی غم چو توشگا بستگ من چادرا۔ تئی غم چو توشگا بستگ من چادرا۔ تئی داتگیں زہیرا منا در پہ در کتا۔ شوہاز اتگ مرادے منزل گسر کتگ۔ شپ و روچ من نزانتگ آرام ساہتے، تئی مہر شیرکنی یا، تئی مہر شیرکنی یا چنچو اثر کتگ۔ تو سرپدے منی دوست حالا گنوکی ء۔ تو سرپدے منی دوست حالا گنوکی ء، تئی جند دزگوہاراں انچو ہبر کتا۔ او رہشوناں مارا یل دات نیم راہ منزل ء۔ رہشوناں مارا یل دات نیم راہ منزل ء۔ بے راہی ء وتارا پر تو ما سر کتگ و انگت نئے پشومان وتی کار و کارپداں۔ انگت نئے پشومان وتی کار و کارپداں، تو گوں منا ہمینچو مکر و ہنر کتا۔ ہئو نشتگاں نظر من پہ اوست ء سمل ء، دیما اتک قاصدے نور دوست ء نفر کتا۔ نظر نور آسکانی ء پربند کہ ما بلے وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ و ما لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں۔ گوں ہمے قول و قرارا یک نوکیں رنگے ء، یک نوکیں معلوماتے ء، یک نوکیں، یک وڑے ء، پدا نوکیں روچے ء گوما، نوکیں ماہے ء گوما، نوکیں سالے ء گوما، بلے ضرور نوکیں سال نہ بلکہ ہمے سال ء توکا ما کائیں انشاءاللہ، گوں شما ہوار بیں۔ لوٹیں اجازت، اللہ ء گنجیں رحمتانی ساہگا باتیں۔